Salam, je suis étudiante en deuxième année médecine dentaire. Je vais ندير معاكم des vidéos qui traitent le module biomathématique. Le module biomat, لازم تعرفوا بلي c'est un module de coefficient 3. C'est un module annuel تقراوه في les 3 trimestres. في le premier trimestre عندكم les fonctions numériques الدالة العددية logarithme اللي هي ln exponentielle expo puissance هما كاع دول من الشكل x أس ألفا trigonométrique هي دول مثلثية هتشوفوا كوسينوس سينوس وطنجنت هادو تعرفوهم مي وحتتعرفوا على جدد هما ارك سينوس ارك كوسينوس ارك طونجنت هما دول عكسيه تاع دول المثلثيه ومن بعد نشوفوا شكون هما فورمول دو تايلور هي ديفلوبمون ليميت هذه كانت حاجه جديده عليكم كالكول انتغرال تكامل لي زاكواسيون ديفيرونسيال هما المعادلات التفاضليه حنبداو بلي فونكسيون نيميريك هما دول عدديه هما دول اللي لقيتهم في الليسي حنشوفوا بك حاجات اللي لقيتهم في الليسي كيفاش نقولوا لهم اون فرونسي عندنا اف لي ا سي ليماج دو ا باغ اف يعني هي صوره ا باغ اف انا هنايا الدول الزوجيه والدول الفرديه الداله الزوجيه نقيتو لا فونكسيون تاع تكون عندها لي سيميتريك بارابور ا لاكس y بريم والداله الفرديه تكون سيميتري عندها لا سيميتري بارابور ا لوريجين او عندنا الدوال الدوريه فونكسيون بيريوديك كيما كوسينوس الدور تاعها 2 بي كي نديرو كوسينوس اكس بلس 2 بي تعطينا كوسينوس اكس نقول بليك الداله البوساد اون اكس 0 اون ليميت لو كان نحسبوا هذيك لا ليميت ونلقاوها عدد ال ما نلقاوهاش بس لانفيني موان لانفيني نقولوا لها البوساد اون ليميت لو كان نديرو اكس اصغر من اكس 0 نقولوا اون ليميت ا غوش ولو كان اكس اكبر من اكس 0 نقولوا اون ليميت ا دوات لو كان يكون عندنا f لي x 0 est égal à l donc la fonction f est continue en x 0 نقولوا كون تكون عندنا زعما f لي 2 تساوي 4 نقولوا الدالة f مستمرة في 2 بالمقلوب هو quel que soit x 0 ينتمي إلى a مجال si f est continue en x 0 donc f est continue sur a عندنا f ي g c'est deux fonctions لو كان يكونوا هما مستمرين في x 0 الجمع تاعهم والضرب تاعهم القسمه تاعهم تكون continue en x 0 وكان تكون عندنا دالة f elle est continue en x 0 et f est continue en f ل x 0 زعما f est continue en 1 و f لي واحد هو زوج و g راهي continue en 2 alors g en f التركيب تاعهم est continue en x 0 par exemple التركيب g en f التركيب تاع g en f هو تركيب تاع الدالة f ل x في g ل x donc هي g ل f ل x نديرو un petit exemple f ل x est égal x au carré plus 3 g ل x est égal x plus 1 g en f هي g ل f ل x donc f ل x نعوضوها في العبارة تاع g ل x من نلقاو x نحطوها f ل x قلنا f ل x plus 1 donc x au carré plus 4 عندنا f est continue en 1 et g est continue en f ل 1 est égal à 4 donc g en f est continue sur 1 العكسية سوا f دالة une fonction définie تكون معرفة continue مستمرة strictement croissante ou décroissante يا متزايدة تماما يا متناقصة تماما sur l'intervalle AB في المجال AB كون f تكون عندها هاد الشروط donc il existe une fonction réciproque notée f moins 1 كاين واحد الداله نعيطولها الداله العكسيه f moins 1 تكون هي définie continue strictement croissante ولا décroissante ça dépend تاع f اذا كانت croissante ولا décroissante sur l'intervalle f ل a f ل b ou f ل b f ل a هاد الداله f moins 1 عندها خواص كون نديرو f moins 1 ل f ل x تعطينا دائما x ولو كان نديرو f ل moins 1 ل x تعطينا دايما x وتاني f et f ل moins 1 sont symétriques par rapport à la droite de l'équation y est égale à x وراهم متناظرات بالنسبة للمنصف الأول باش نفهمو خلينا نديرو avec un exemple لو كان عندنا زعما f ل x est égal x au carré وهادوما عناصر سوابق دالة f تشد لي السوابق زعما سابقة واحد وتعطيني الصورة واحد تشد لي سابقة 2 تعطي لي صورة 4 تشد لي سابقة 4 تعطي لي صورة 16 من الدالة العكسية تاع الدالة f ل x f ل moins 1 ل x تشد لي الصور وتعاود تعطيني السوابق f ل moins 1 ل 1 الصورة تعطي لي 1 الصورة f ل moins 1 ل 4 تعطي لي 2 f ل moins 1 ل 16 تعطي لي 4 لو كنسيو نحوسو على الدالة العكسية تاع x au carré كيفاش نديرو عندنا f ل x est égal à x au carré c'est une fonction définie معرفة continue et strictement croissante sur 0,2
كون نرسموها تجي هكا strictement croissante. Donc هي عندها كاع شروط. Donc il existe une fonction réciproque f moins 1 définie معرفة continue مستمرة و strictement croissante sur l'intervalle f li 0 f li 2 0 4. حنايا في الخواص عندنا f li moins 1 li f li moins 1 li x عطينا x et f li moins 1 li f li x est égal à x. On va chercher à définir هذه الدالة تاعنا f moins 1 li x. On pose f moins 1 li x est égal à y. بعدا ندخلو فيهم في زوج الاف تولينا f li moins 1 li x est égal f li y. وحنايا على حسب الخواص f moins 1 li x est égal à x. Donc x est égal f li y. نروحو نشدو y ونعوضوه في الدالة تاعنا f li x تولينا y au carré est égal à x. Donc y est égal la racine de x. Donc كيما درنا قبيلة y هو f moins 1 li x. Donc f moins 1 li x est égal à la racine de x. دونك الداله تاعنا f li x est égal x au carré والداله العكسيه تاعها هي جذر x. لو كان نعاودو نولو هنا نشوفو كي نديرو صح الداله f moins 1 li x كي نديرو لها الصوره 16 تعاود تعطينا السابقه 4. جذر 16 هي 4 جذر 4 هي 2. ولو كان نروحو نرسموهم on va remarquer صح il y a une symétrie par rapport à la droite y est égal à x par rapport للمنصف الاول. هاليك f li x est égal x au carré وهاليك f li moins 1 li x. ندير معكم un autre exemple. Par exemple, f li x est égal 5x plus 3. On va chercher à définir f moins 1 li x. D'abord, اسمنا الشروط f li x, elle est continue. Elle est définie. Et elle est strictement croissante sur l'intervalle moins infini plus infini. دايما متزايدة. Donc, il existe دالة f moins 1 li x. لازم نحوسو عليها كما قبيله درنا نديروها est égal à y وندخلو f li f moins 1 li x est égal à f li y. هذه على حسب الخواص est égal à x est égal f li y. نروحو نعوضو y في العبارة تاعنا تولينا 5y زائد 3. donc y est égal x moins 3 sur 5. f moins 1 li x est égal x sur 5 moins 3 sur 5. لو كان نروحو نسيو نشوفو الخواص راهي محققة f moins 1 ل f li x نعوضو f li x في العبارة تاع f li moins 1 نلقاوها تساوينا x. لا ميم شوز لو كان نعوضو f moins 1 ل x في العبارة تاع f li x نعاودو نلقاو x. ولو كان نرسموهم نلقاو la symétrie par rapport à la droite y est égal à x. لو كان نجوزو troisièmement les dérivés différentiels. هذه هي قابلية الاشتقاق. هذا قانون نورمالمون قاع تعرفوه. limite les h tend vers 0 les f li x0 plus h moins f li x0 est égal à h sur h est égal à a. هذه la limite نعطولها la dérivée de f en x0 et elle est notée f prime li x0. لو كان نقول لك est-ce que cette fonction est dérivable au point x0 زعما au point 2 تروح تشد f li x وديرها x au carré plus de la x0 plus h moins f li x0 sur h. Nous un exemple. Par exemple, f li x est égal à 2x plus 3. نديرو la limite هذه la limite نحسبو f li x0 plus h نلقاوها 2x0 plus 2h plus 3. نعوضوها في بلاصة هذه نقصو لها f li x0 ناقص 2x0 plus 3 نلقاو 2h sur h est égal à 2. Donc la dérivée de f li x au point x0 est égale à 2. هنا on a quelques propriétés هادوما الاشتقاق اللي قاع تعرفوه اشتقاق مجموع دالتين ضرب دالتين دالة على دالة ودالة مربعة. وكاين زوج تسميات لازم تعرفوهم. الميل اللي كنا نقراوه في الليسي نعيطولو لا بونت دو لا تانجونت على كورب en x0 f prime ل x0 هي الميل اللي هو لا تانجونت نعيطولو en français. ولو كان f prime s'annule en x0 يشونج دو سين تنعدم وتغير من إشارتها f سي f تاعنا à un extrémum هي قيمة حدية au point de la d'abscisse x0. On va passer maintenant au logarithme exponentiel. هادوما سي جو بك تذكير على واش قريتو ما حنشوفوا حتى حاجه زياده. لازم نعرفوا بليك الان معرفه غير من صفر بلس لانفيني المشتقه تاعها هي 1 على x. ln a fois b هي ln a plus ln b. ln 1 sur a c'est moins ln a. ln a puissance alpha c'est alpha ln a. هادو لازم تسحقوهم من بعد. ln est une fonction continue strictement croissante et définie.
هادو سي كالكول ليميت لازم تحفظوهم، ما حاش نديروا برهان تاعهم ما تسحقوش. مام هادية ln x دايما أصغر أو تساوي من x ناقص واحد. La même chose pour l'exponentielle. C'est la fonction réciproque de ln x. Parce que exponentielle ln x est égal à x, ou ln exponentielle x est égal à x. Exponentielle a plus a, il y a exponentielle a fois exponentielle b. Exponentielle n fois x, c'est exponentielle x puissance n. Une fonction continue strictement croissante. Les limites, ou la exponentielle, elle est toujours supérieure à 1 plus x. نديرو دوكا الفونكسيون بيسونس. الفونكسيون بيسونس هي كل داله من الشكل اكس اس الفا، وحتى نقدروا نكتبوها من الشكل اكسبونونسيال الفا فوا ln اكس، باسكو اكسبونونسيال الفا فوا ln اكس مقبله قرينا في الخاوس بليك الفا فوا ln اكس هي ln x اس الفا. et comme ln c'est la fonction réciproque تاع exponentielle نقدروا نحوهم تقعد لنا x اس الفا. Alors, les fonctions puissance, c'est des fonctions définies, معرفين, continues et dérivables, مستمرين ونقدروا قابلين للاشتقاق ودائما يكونوا موجبين. هنايا نبداو بلا ديريفي تاعهم x اس الفا، دائما الالفا يهبط فوا x اس الفا موان 1. وهنايا كيفاش نديرو دراسة الإشارة ولا دراسة التغيرات. يكون كان عندنا الفا سالب، دونك المشتقة تكون سالبة، دونك تكون الدالة تاعنا تكون متناقصة كيما هنايا الفا سالب دايما تكون متناقصة. لو كان الفا يتيغال زيرو دونك لا ديريفي تاعنا يتيغال زيرو والدالة تاعنا تكون ثابتة. لو كان الفا كبير عند الصفر تكون موجب، الدالة تاعنا تكون موجبة وتكون متزايدة. وبعد دوكا on va passer aux limites. La limite ça dépend الالفا تاعنا والاكس وين يقول. لو كان زعما عندنا الدالة تاعنا هي x أس ألفا و x يقول بلس لانفيني، تكون ألفا تاعنا سالب، دونك راهي x أس ناقص ألفا. لازم نعرفو بليك نابغ كال x زعما x أس ناقص واحد هي واحد على x، x أس ناقص 2 هي واحد على x أس 2، دونك هذه راهي من الشكل واحد على x أس ألفا بلس لانفيني أس ألفا هي بلس لانفيني، واحد على بلس لانفيني إتيغال زيرو، دونك دايما تاعنا تساوي صفر. لو كان الفا تاعنا إتيغال زيرو دونك x أس صفر إتيغال 1، مكاش ميم با وين نعوضو بلس لانفيني تاعنا. لو كان الفا تاعنا موجبة دونك هي x أس الفا سي بلس لانفيني أس حاجة موجبة زعما أس واحد سي بلس لانفيني، دايما تعطينا بلس لانفيني. لو كان الفا تاعنا تكون سالبة دونك x أس موان الفا 1 sur الفا، و x تاعنا يقول الى صفر، واحد على صفر أس الفا هي صفر، واحد على صفر هي بلس لانفيني. لو كان الفا تاعنا إتيغال زيرو دونك x أس زيرو إتيغال دايما 1. لو كان الفا تاعنا تكون موجبة x أس الفا صفر أس أي حاجة تعطينا دائما صفر. Cinquièmement, لازم نعرفو بليك la fonction réciproque de x puissance alpha c'est alpha puissance 1 sur alpha. Donc par exemple la fonction f de x est égale x au carré, la fonction réciproque تاعها هي x أس 1 sur 2 c'est racine de x. هنا c'est calcul limite لازم تحفظوهم، ما تسحقوش البرهان تاعهم، نقدروا نبرهنوهم ما تسحقوهش، حفظوهم برك هكا تسحقوهم في لي زيام دي. نجوزو لي فونكسيون تريغونوميتريك الدوال المثلثيه اللي هما سينوس كوسينوس طونجونت. نديرو ان بوتي رابيل عليهم. سينوس اي كوسينوس سون دو بيريود 2 بي، الدور تاعهم 2 بي alors que طونجونت لا بيريود تاعها بي. سينوس et tangente sont impaires دوال فرديه. كوسينوس c'est une fonction paire. Sinus prime est égal à cosinus, cosinus prime est égal à moins sinus, tangente prime est égal à 1 moins tangente au carré est égal à 1 sur cosinus au carré. هادو كنا نعرفوهم قريناهم في الليسي. نجوزو دوكا حنديرو الفونكسيون ريسيبروك تاع لي فونكسيون تريغونوميتريك. الدول العكسيه لدول المثلثيه عندنا اركوسينوس هي الداله اللي كنا نكتبوها دائما في الكالكولاتريس، هذه سينوس موان 1 برك دوكا نسموها اركوسينوس هي الداله العكسيه. من قبيله قلنا بليك الفونكسيون ريسيبروك نديروهم اف لي موان 1. نبداو نتعرفوا عليها هذه الداله. عندنا لا فونكسيون سينوس sur l'intervalle moins pi sur 2 pi sur 2. On remarque qu'elle est définie, elle est continue, elle est strictement croissante. Donc حققنا كاع هذوك الشروط اللي قلناهم من قبل. Donc elle définit une fonction نعيطوا لها arc sinus ولا sinus moins 1.
sur l'intervalle moins A1 تكون définie continue strictement croissante. هذا الدالة عندها خواص. الخواص تاعها sinus arc sinus est égal à x و arc sinus sinus x est égal à x دايما. لو كان x ينتمي للمجال ناقص بي على 2 بي على 2 sinus x est égal à y donc x est égal arc sinus y كيما كنا نديرو زعما sinus x est égal à 1 donc نديرو sinus moins 1 et 1 تخرج لنا شحال هي ل x تاعنا. sa dérivée c'est arc sinus prime هي 1 sur la racine de 1 moins x au carré. حاسين نديرو البرهان تاعها. على بالنا بلي كيما هي الدالة العكسية تاع sinus arc sinus est égal à x نشتقو لي دو نهلو لهم اشتقاق تاني في زوج وعندنا sinus u prime est égal u prime fois cosinus u كي نشتقو هذا دونك تولي عندي arc sinus x prime fois cosinus arc sinus x مشتقة تاع x est égal à 1. نجبدو arc sinus تاعنا prime واش تساوي arc sinus x prime est égal à 1 sur cosinus arc sinus x. دونك لازم نشوفو شنو cosinus arc sinus واش تساوي. عبالنا بلي cosinus au carré plus sinus au carré est égal à 1. الاكس هذا نقدروا نعوضوه باش حبينا دونك cosinus au carré لي arc sinus plus sinus au carré لي arc sinus est égal à 1 وعلى بالنا بلي sinus arc cosinus est égal à x donc sinus arc sinus au carré تعطينا x au carré donc cosinus au carré les arc sinus plus x au carré est égal à 1 نجبدو cosinus arc sinus est égal à la racine de 1 moins x au carré جبنا x au carré ودرنا الجذر هذه نروح نعوضوها هنا تولي لنا arc sinus x prime est égal à 1 sur la racine de 1 moins x au carré. Voilà, برهناها. نكملو بarc cosinus. عندنا la fonction cosinus sur l'intervalle 0pi. Elle est continue, elle est définie ou elle est strictement décroissante. Donc, elle admet une fonction réciproque arc cosinus sur l'intervalle 0pi, f les 0 c'est moins 1, f pi est égal à 1. Sur l'intervalle moins 1, 1, elle est définie, elle est continue, elle est strictement décroissante. الخواص تاعها cosinus arc cosinus est égal à x ou arc cosinus cosinus x est égal à x. La même chose pour كيما نقولوا مع sinus ou la dérivée تاعها c'est moins 1 c'est moins 1 sur la racine de 1 moins x au carré. برهان تاعها ما نديروش c'est la même chose que pour sinus. Arc tangente, on a que la fonction tangente sur l'intervalle moins pi sur 2, elle est définie, elle est continue, elle est strictement croissante. Donc elle admet une fonction réciproque arc tangente. La fonction arc tangente, لازم نعرفو بلي tangente على moins pi sur 2 est égale à moins l'infini. Donc لازم نديرو f les moins pi sur 2 donc moins l'infini ou f les pi sur 2 c'est plus l'infini donc elle est définie sur r. Tangente arc tangente est égal à x, arc tangente tangente x est égal à x. Ou la dérivée تاعها c'est 1 sur 1 plus x au carré. Les dérivées تحقوهم بزاف parce que capable في التكامل يعطيكم تكامل تاع 1 sur 1 plus x au carré ما نقدروش نديروها لا بتكامل بالتجزئة لا كاع الخواص التكامل ما نقدروش نطبقوهم. Donc لازم تفكروا بلي سي arc tangente prime.